بيرو ماين إنرجين تجراي بالعلي 5.4 مليون بروتاي أب شوعة أبيات تمرتي انستيتيوشنال سكول سواش العلي 8,400 تمهارو تتكامل زجبر بروجكت قرب مجتمعي مهنات مسرح ناي بوتا مرخخا بساليت الله بيرو ماين إنرجين تجراي كابتكال مدحنة أنات يونيسيف بزترخب 5.4 مليون بربجت أب كتماتات وقرون مخنن زركبا بيت تمرتات قرب مجتمعي مهنات مسرح مسبروه تسفاو علي كتيمو سراح نمجمار مرخب بوتا كايدو لهم عبتي سنة سرعة رخب استرخبو أب بيرو ماين إنرجين يونيسيف بروغرام صناعة ديزاين مهندس هون إنجينير جزاجو ولد جورجس زي زهنة بروجكت أب كتما مخونين 3 أبيات تمرتي أب كتما وقرودما 4 أبيات تمرتي قرب مجتمعي هنس سرحتين أبات إحدى كانستيون من ناس هزريت محلون كمون انستيتيوشنال سكول سواش تحسب تجرم نشوف منتشر 400 تمهارو قلقال الزوع المخانون معدل نقطة روتو من ناس الشاور كمون كاروتن زمال مخاني تحبروا زلم اتي كاب ترخكب كاب استقبروا العلت جميرة بوشت حد ورحنت سرحتو كم زازم دمايو وسخو مقليتهم زلم عبزي سنة سرعة رخكب زملكتهم نايت ختمات عنان تمرتن سيكتراتن كمون نايتن أبيات تمرت دايركتراتن سبميا بيرو ماين إنرجين كمون تخونا ترايت كال بروتوس فان زملكتهم أكلاتن ترخيبهم يميبل اتي زرخبنا يحبريتهم اتي خالق معبالي حزنا لكم زلنا رما بكل دبوب كتما جنكا زقاتم حمام انتاينتو بمرمرا كم زرقا قتم منيستر تعنا إثيوبيا فلتو اللهم اب إثيوبيا كل دبوب كتما جنكا زترعي حمام إموراجيك فيبر انتاينتو المفلات بستقبرت عريقة حمام بقسيو ماربرغ فيروس مخانو بمرمرا كم زرقا قتم منيستر تعنا فلتو اللهم عبزعلت دما بتحمام سترطرو سب كم زي رخبت تغسى منيستر تعنا إثيوبيا حبرت سب كابر عدوطيو كابتي منيستر وحبريتات ككتاتلون يتاوعي قريب له زلام دايركتور ودب تعنا عالم زخونو دكتور تيدروس عدحنوم منيستر تعنا إثيوبيا اتحمام مخصات وسعيبون ذهبوا قلطوهن قلوصن ملاش بمنعد اتهاجر نتلبدان مقصار زلواتو فاين زملاخت مخانون بمقلاص اتوم دايركتور تكالوم نتحمام نمغتا بت فيروس تلخف سبات نمحكامن يصعر مهلاون املاخيتهم ابزوطو حبريتام ودب تعنا عالم دمان ختتل تزقات محمام زوعل $300,000 دقاف كم زغبره ذكريوم تقاريصو زنبره فنو حيالو چانلات تلفزيون ኢትዮጵያ ቴክኒካው ጸገመን ተፈትዩሎም ፈነው ናይቶም ቀንድ ተባይሎም ዝፍለጡ ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያን ፋና ሚዲያ ኮርፖሬሽንን ዝርከቦም حيالو ውሽጣ ዓዲ ቴሌቪዥን ጣቢያታት ማለምሸት በድንገት ተቋሪጡን ዝምቁራዚ ድማ ቴሌፖርት ተባይሉ ዝፍለጥ ኩባንያ አቅራበ አገልግሎት ሳተላይት በዘጋጥሞ ቴክኒካው ጸገም ዝተፈጠረ መኻኑ እቶም መራኸብት ብዙሃን ፍሊጦም ደም መግለጽቶም ዝተጸሉ መራኸብ ብዙሃን እትጸገም ኣብ ጥቃ እስራኤል ኣብ ዝርከብ SES ዝባሃለ دبر تيليبورت بسنكي حما كنتاتا يرزقاتمو تكنيكاو بلشت مخانو سفتر مقرات حل الكتريك مخانو يقليس وزالهم زي مقرات زينتهم مبزحتيهم بزاقلقلو ساتلايت تقامو وستعدو چانالات كم زسألوهم مستفلتو خينو كوبانيا تيليبورت بوغانو نتسرع فنونا ونور تموليشو مهلاو ونعلاو غيرو لهم عب وشت دما بإثيوبيا زركبا بركت زبلا مدبر تلفزيون تابعتاتو ونسرحنا قواريتن ساعتات تطويلن كم زنبرات زحبريهم عب منغو إثيوبيا نقبسن كمون ኤርትራን ተፈጥሩ ዘለው ጥሩና ዘራራብ ኮይኑሎም ግብጽ ድማ በዚህ ሰዓት ምዕራፍ ዘተታዓጺ ክትብል ሓዱሽ ዘይተሐሰበ መደረጊራላም ካይሮ ሚኒስትር ጉዳያት ወጻ ግብጽ እቲ ነዊሕ ዓመታት ዝቀጸለ ዘተህዳሴ ምስ ኢትዮጵያና በመወዳቱ ከም ዝበጽሐን ናይ ዘተ ማዕጾ ሙሉ በሙሉ ከም ተዓጾን ብትር የመገሊጦም እቲ ሚኒስትር ንጣብያ ቴሌቪዥን አልናሃራ በዛሃቦ ቃለ መሕተት ጉዳይ ህዳሴ ግድብ አቦሳን ምዕራፍ ከም ዝበጽሐን በመሕባር ድሕሪ 13 ዓመታት ዘይፈረ ልዝብ ምስ ኢትዮጵያ ዝነበረና مسرح زت تزازيمي كبلو بعلفلو يتملهم عبزن زحلف 13 عامات ግብጽ بقنع لبونا عبتزت كتساتف كلام ኢትዮጵያ ግና ነዚ ዕድል ዝብጌጋት ተጠቂማቱ ሊያከብሎ እቲ ሚኒስትር ወቂሶም ኣብ ሕጅን ድሓር ዝኾነ ይኹን መንግስታዊ ትካል ግብጽ ቢሉ ዝግበርና ይዘተ መስርሕ ከም ዘየለ የማነጭሮም ዘሎም መንግስቲ ካይሮ ትግድብ ኣብ ጸጥታ ማይ ግብጽ ከወርዶ ዝኸል ዝኾነ ይኹን ሳዕቤን በጥብቂ ከም ትከታተልዎን በመግላጽ ግብጽ መሰረተ አህጉራዊ ሕግን ቻርተርን ወድብ ሕብራት ሃገራትን መሰልሚያው ረብሓን كتوحس ملء مسل على وازبلوتهم منيستر أمريكا حاويسو أقراو محبرسب نزي حقاو مرقص الجبسي كردو كم تقبر دمار الديوم اللهم بزعباتي من السودان زلو متحوار تحاتيتو مابز ملسو دماب منغو كايرون كارتو من مسسال مرقص كم زلو الرقاقيتو اللهم مرقص الجبسي بغندو من السودان يزتكم ربحا السودان دمان عناسي ابوز مسي كبلوون كقلتون كلام نزي مرقاقت مقراب دما إثيوبيا بحاد وغن سقمت بموسادان ما يبزي متحوار كابت قدب بمخفات
ህዋታና በዝሓለፈ እዋን መጀመርታ ብውሕጅ ተጎደት ሱዳን መንባራ ግብጽ ድማ ሲዒባ እዩ ዝበጽሓ ክብሉ ኣብነት ሂቦም ኣለዉ حبرات إمارات عرب بإثيوبيا وطا سراوت مسلطانن وتادرو تعليمن معسكرن تحنጽ كم زلام زغداي قربس زلو وتادروين فلفلات حبيرهم اللهم اتي وتادرو مسلطن معسكر بمعرب إثيوبيا كلل بنشانغول غموز بتقاربا دابوس يهنጽ كم زلو فلفلات حبيرهم اللهم بمسرت فلفلات تي بحبرات إمارات عرب زتايش زلو وتادرو معسكر تعليم بحبو حلاف وتادرو سليان ጸጥታና ኃይላት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ጌታቸው ጉዲና ይምራሐሉ ተባሂሉ اللهم ቶም መሐንዲሳት ኃይላት ምክልኻል ኢትዮጵያ በክልል ቤንሻንጉል ጉሙዝ አብዝጣይ ዘሎ ማእከል ወታደራዊ ታዕሊም ስራሕቲ ምጽራይን ምኹዓትን አግራብና ሰርሑ እንትኾኑም ካብ ሕቡራት ኢምረት ዓረብ ዝመጹ ወታደራዊ መኮንናት ወን በሄሊኮፕተራት ናብቲ ቦታ ከም ዝበጽሑት ጉዳይ ዝፈልጡ ፍልፍላት ሓቢሮም ኣለዎም እቲ ማእከል ወታደራዊ ታዕሊም ስርሑ ምስ ዝጅምር ክሳብ 10,000 ወታደራት ክሰልጥን ከም ዝኽእል ተቐንዲ ምኽንያት እውን ምምስራት ድማ ወታደራት ወጻተኛታት ንምስልጣን ከም ዝኾነ እዩ ዝነገረሉ ዘሎ እቲ ማእከል ወታደራዊ ታዕሊም ብቐንዱን ወታደራት ናይቲ حبرات إمارات عرب كم زدقف زنقرلو جنرال حمدان داقل زمرحو سراويت كم زسلطنن أب سودان أب زكير زلخوينات حد ساتفو عصوباتون كم زسلطنن ليو تحساب تغيرو زي خفت زلام بزي كازي بودبات بربرا بسوماليان دن مومباسا ناب كينيان نزغوم زلو تادرو تعليم ناب إثيوبيا زاتو تادرات مخاينن عصوارن كم زتبراخته وتادروين فلفلات يمزحبرو زلام بريزيدنت حبرات إمارات عرب الشيخ محمد بن زايد ابن حاسق لتشنيسران سلستن ناب إثيوبيا زكير وقعو عدت عبو كلتين هاقراتا بوتادرو قدات متحوار بزملكات حيال واسم معات كم زفرما عب بينشانغول غموز وتادرات وطاطنيتات زهن زلو تادرو معسكرن تعليم اندما اكال نايت سمع مخانيو زحبر زلهم ايرترا بوغنا بريزيدنت إسياس أفوركي استرخبلو ممرقتا بوليسا سلاسيلام بوليس ايرترا ندعلي شوعات متقبلات هاقرا وقلقلو سلطنا مسرتاو مويا بوليس كم زهاب معخنات زينات هاقر كحبراك تراينا اللوام اتوما بعدهالو نزتوابوم نايك آل سلطنا بعوض زازمو شوعات متسوسان حدنا بلات بوليسنا بقبراو سلطنا كسقرو مخانم عزاز بوليس ايرترا كونوريل محاري اقايف ليتولام ابتي كباب بيت صحفتو زدكون بريزيدنت إسياس أفوركي ابتت مالز تخيد من مرقتا نايتوم سلطنت كم استرخبه اتتصابت ملخيتولام ش بريزيدنت اب كم زعينت من مرقتا بوليس كساتف الصحتي تري خوينم تسلطنا دما انترنيتن سايبراو ጸጥታን ዘጠቃለለ መንባሪው ተጠቅሱ ዘላም ኮሚሽነር ፖሊስ ክልል ዓፋር ቢላ አሕመድ ዓሰብ ሻብዒት ዞባ ክልል ዓፋር ክንገብራይና መባሉ ካብቲ ጉዳይ ቅርበት ዘሎም ፍልፍላት አፍሊጦም ኣሎም ኮሚሽነር ፖሊስ ክልል ዓፋር ነዝገለጾ በቅርብ እዋን ምስ መራሕቲ ፖሊስ አባላትን ካልኦት ሓለፍቲ መንግስትን ካብ ክልል ዓፋር ዞባታትን ወረዳታትን ኣብ ዘካየዱ ርክብ ኮይኖም ክልል ዓፋር ሓዱሽ ተጣየሸ ዞባ ማሂ ረሱ ኣውሲ ረሱን ቀልበቲ ረሱ ጋቢ ረሱ ፋንቲ ረሱን ከምውን ሃሪ ረሱን ሓዊሱ ሽዱሽ ዞባታት ከም ዘለዋ ኮሚሽነር ፖሊስ ክልል ቢላ አሕመድ ድማ ሻብዓይ ዞባ ኣብ ዓሰብ ከም ዝጣየሽ ከም ዝገለጸት ዝበጽሐና ሓበሬታ ተመልኪቶሎም በመሰረተ ሓበሬታ ዓሰብ ሻብዓይ ዞባ ክልል ዓፋር ክንገብሮይና ዝበለ ኮሚሽነር ፖሊስ ንኣመራርሓ ዓሰብን ተዛመድቲ ጸጥታን ጉዳያትን ክንዳለሎና ብምባል ንመራሕቲ ፖሊስ አባላት ከምውን ካልኦት ሰበስልጣን መንግስትን መልእኽቲ ከም ዝመሓላለፈ ይተሓቢሩ ዘሎም እቲ ኮሚሽነር ከምዚ ክብል እኳ ተገለጸም አባላት ፖሊስ ክልል ዓፋር ምስቶማ ብኤርትራ ዓጥቃው ቃል ዘካይዱ ዘለው ተቃውምቲ ኃይልታት ዓፋር ይጽምበሩ ከም ዘለው ዘመልክት ብዙሕ ሓበሬታታት ኣሎም እዚ ብተኣሳሰር ዜና መንግስቲ ፌደራል ኣብ ኣጀንዳ ቀይሕ ባሕሪ ብዝምልከት ምስ ሰበስልጣን መንግስትን ዞባን ወረዳታትን ከምውን ኣካላትን ጸጥታ ክዛተዩ ኣዚዙ መንባሩ ዝከርዮም ኮሚሽነር ፖሊስ ክልል ዓፋር ቢላ አሕመድ ንጉዳይ ቀይሕ ባሕሪ ኣጀንዳ ንምግባር ካብ ፌደራል መንግስቲ ተዋሂቡ ትእዛዝ ስዒቡ ዓሰብ ሻውዓይ ዞባ ክልል ዓፋር ከም ዝገብሮ ከም ዝገልጹ ዞቤል ፖስት ዝተባሃለ ማዕኸን ዜና ይሓቢሩ ዘሎም ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ኢትዮጵያ ዝለዓለቶ መሰል ዋንነት ተጠቃምነት ናፍ ደገ ባሕረ በጎረባብ ታግራት ስጋት ዝፈጥር ኮይኖም ብላዕሎት መራሕትን መንግስታዊ ይኹን ሰልፍ ብልጽግና ጸገ ዝሓዛ ማዕኸናት ዜናን ዝወሃብ ዘሎ መግለጽታት ብፍላይ ብልዕሊ ኤርትራውያን ሓያል ቁጥዕ ፈጢሩ እዮም በወገን ኤርትራ ዝወሃብ ጸንሐ ወግዓው ግብረ መልሳት መግለጽታት ኢትዮጵያ ታሪኻ ዘንቢዑን ልዕላውነትን ናጽነትን ኤርትራ ዝዳፍር ሓደገኛን ተኽታኹን መግለጽ ምዃኑ ዘመላኽት ይብልጽ ሓበሬታ ላዕሎት መራሕቲ ኣዲስ ኣበባ ብፍላይ ድማ ካብ ዝሓለፈ 2 ዓመታት ሒዞም ክብወጽንሑ
مغلطات اتن ኢትዮጵያ بزياف دغ بحر زترفن لعلاونت ኤርትራ زهابتو افلطو دما بمسغاغر መንግስት ዝተወሰነ በመሆኑም ንከራም ከምዘሎ ዘምትዮም ሚኒስትር ዚና ኤርትራ የማነ ገብረ መስቀል ድማ ዕዋጅ ሕማም መስፈሕፋሕና ዓሰብ ቀይሕ ባህር በመባል ነቲ በዝሓለፈ 28 ጥቅምት በቀደማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ ዝተዋሃበ መግለጽ ብትረኽ ነቀፍ ተሰሚዮም አይቲ ማነ እቲ ኣብ ገዛ ሰልፍ ብልጽግና ዝተጸየፈ ሕማም ዝበሎ እዚ ግዜና ተጋሃደ ሓደገኛ ነኾነ ይመጽእ ከምዘሎን በመመልኻት እዚ ሕጂ ዝቀርብ ዘሎ መጎስና አድላይነትን መምጥጣር ንገጽ ቀይሕ ባህሪ ምስ ኩነታት ጻዕቅ በዚ ህዝብ ተኣሳሲሩ ይቀርብ ምህላው ይዝወቅስ እቲ ኣብ ዓሰብ ዘሎ ህዝቢ ምስተብ ኢትዮጵያ ዘሎ ኣመና ጽዑቅ ህዝብን ክነጻጸር ኣመና ስሑ ምዃኑን በመቅማጥ እቲ እንተስ ብዝርብ እንተስ ወታደር ወራር ነታ ወደብ ንምጓጥ ዝስማዕ ዘሎ ትሕልንቲ ኢሞጎታው ክብል ስሚሩልዮም ቀድማይ ሚኒስትር አብይ አህመድ እውን ኣብ ቤት ምክር ወከልቲ ህዝቢ ሃገሩ ዝሃቦ መግለጺ ኣብ ኢትዮጵያ ብዙሕ ስክፍታ ዘሎ ጸገም መንበራ ኣባይቲ ከም ዘሎ ነጊረኩም እዮም ዓሰብ ከድና ዝራኣና ግን ገዛሎ ሰብ ግን የለን እዚ ከተማ መሊስና ህይወት ንዝራአሉ ስራሕ መፍጣሪ ህይወት ዘምጻሉ ኢልና በብግዚኡ ተዘራሪብና ኢና ሁሉ ዝኸደሉ እኹውን ተዘራሪብሉ ይክብል መግላጹ ዝከሪዮም ቻይና ድሕረቲ ጃፓን ብዛዕባ ታይዋን ዝሃበቶ ሪቶ ናይ ቀደም ባህሪ አደጊስዋ በመባል ጃፓን ተኸሰሳላ ኣብ መንጎ ቻይናን ጃፓንን ዓቢ ዲፕሎማሲያዊ ጎንፂ ተፈጢሩሎ ቀደማይ ሚኒስትር ጃፓን ሳናይ ታካይቺ ቻይና ንታይዋን እንተዳክተት ከዓፈቲና ጃፓን ወታደሮ ምላሽ ክትብ ከም ትኽእል ኣብ ባይቱ ሃገራ መድረስ ሚዓኔራ ጃፓን ቻይና ብልዕሊ ታይዋን መጥቃዕት ተፈጺማ ንህልውና ጃፓን ኣብ ሓደጋ ከተእቱ ከም ትኽእል ታካይቺ ገሊጻላ በመሰረት ሕግታትን ጸጥታን ጃፓን ንህልውና ሓደጋ ምስ ዘጓንፍ ተሃገር ወታደራዊ ሓይሊ ክትጥቀም ዝኽእል መምርሕሎም ጃፓን መግለጽያ ኣብ ግምታውን ኮንደ ኾን ይኸውን ኣብ ዝብል ተመርኮሰ ዳምበር ምፍራሕ ወይ ድማ ኣዋጅ ኩናት ከም ዘይኮነ ስሚራቱልዮም ላዕለዋይ መንግስታዊት ጋዜጣ ቻይና መዓልታዊ ናይ ህዝቢ ወይ ድማ ፒፕልስ ዴይሊ ቻይና ኣብ እዋን ኩናት ካብ 30 ክሳብ 40 ዝነበረ ወታደራዊ ዕንድራ ዳግማይ ክትበራበር ትፍትናላ ክትብል ከሲሳም ጃፓን ኣብ 1930ታት ቅድሚ ንገለ ክፋል ኤስያ መውራራት ትጥቀመሉ ዝነበረት ቃላት መሳሰሉ ምዃኖም ዳማ ገሊጻላ ጃፓን ኣብ 1931 ቻይና ክትወረር እንከላት ትጥቀመሎም ቃላት ዘዘኻኸሩ ምዃኖም ኣብ ኦሳካ ጃፓን ዝርከብ ሓደ ቻይናዊ ዲፕሎማት ጃፓን ጣልቃን ተኣትያ ክትጭፍለቕ ከም ትኽእል ኣብ ማሕበራውያን መራኸብታን ዝፈራርሕ መልእኽቲ ድሕሪ ምስፋሮም ኣብ ጃፓን ሓያል ቁጥዕ ኣሕዲሩሎም ጃፓን ጉዳይ ታይዋን በሰላማዊ መንገዲ ክፍታሕ ከም ትደሊ ደጊማያ ዝተረጋገጽ ወታደራዊ ኢዳታውነት ክትገብር ዝኾነ ይኹን ዕላማ ከም ዘይብላ ድማ ሓቢራያ ጸጥታዊ ስክፍታታታ በሰንክተብ ምብራቕ ኤስያ ዝቀያየር ዘሎ ጂኦፖለቲካዊ ኩነታት እምበር ናብ ሕሉፍ ናይ ምምላስ ድሌት ከም ዘይብላ ድማ ጃፓን ትገልጽ ዘላ